Good Choice Studio and Islamic Network. اللهم صل على سيدنا ومولانا محمد اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى سيدنا علي وسيدتنا فاطمة وسيدتنا زينب وسيدنا حسن وسيدنا حسين وعلى آله وصحبه وبارك وسلم اللهم صل على سيدنا ومولانا پیارے نبی کی ذات پر رب کا درود ہے پیارے نبی کی ذات پر رب کا درود ہے سرکار دو جہان پر سب کا درود ہے اللہم صلی علی سیدنا و مولانا محمد اللہم صلی علی سیدنا و مولانا محمد نا دے ہو گئی آمد حضور دی گھر آمینہ دے ہو گئی آمد حضور دی دیکھن فرشت آپ دا دیدار آ گئے اللہم صلی علی سیدنا و مولانا محمد خوشیاں نویلا آ گیا غم دور ہو گئے خوشیاں نویلا آ گیا غم دور ہو گئے خوشیاں لٹا بن نبیاں دے سردار آ گئے اللهم صل علی سیدنا و مولانا محمد سارے گناہ گار دی اج عید ہو گئی سارے گناہ گار دی اج عید ہو گئی بخشش لٹا بڑ نبیاں دے سردار آ گئے اللہم صل علی سیدنا و مولانا محمد اللہ کے شیر حیدر کرار پر درود اللہ کے شیر حیدر کرار پر درود حسرت حسن حسین کے اردار پر درود اللہم صل علی سیدنا و مولانا محمد مولانا سیدنا علی و سیدتنا فاطمہ و سیدتنا زینب و سیدنا حسن و سیدنا حسین وصحبه وبارك وسلم پڑھئے اگر درود تو ملتا ثواب ہے پڑھئے اگر درود تو ملتا ثواب ہے
سلام تو آتا جواب ہے اللہم صلی علی سیدنا و مولانا محمد مولانا سیدنا علی و سیدتنا فاطمہ سیدتنا زینب سیدنا حسن و سیدنا حسین وبارك عليه